مهم جو الصيف كله في مدينة تكساس، والجو مغيم وجو يعني شتوي كلاسيكي. صدمت، أنا كنت يعني كنت وأظن أن كنت نظن أن مدينة تكساس حرارة ومرعبة وشمس محرقة وصحراء، لكن الأمر مختلف تماما تماما. الناس الأحباب يعني اللي نحبهم يطلبوا مني تيك توك بيتا، تيك توك بيتا، حساب أمريكي، حساب أمريكي من أجل أنهم يدفعوا لهم الأموال على المشاهدات، لأن الحساب الجزائري لا يدفع على المشاهدات والمشتركين. نفتح لك حساب بيتا، فرضا أني نفتح لك حساب بيتا، وأنا أصلا والله ما عندي الوقت. أنا اليوم weekend، هذا ال weekend يعني الوقت صباحا هذا هو الوقت الفراغ الوحيد، يعني كانت دراسة و business وعمل وسفريات وراحة، يعني والله الوقت لا يوجد، لا يوجد الوقت يعني. ومستحيل يعني تفهمون الحياة في أمريكا. أنا مش يعني موظف نشتغل في وولمارت مثلا، ولا في محل، ولا نعمل driver، ولا لا، أنا عندي مسؤوليات أخرى لا داعي للخوض فيها، لكن الوقت والله لا يوجد. أنا نفتح لك حساب يصل إلى 10,000 مشترك. بعد ماذا يطلب منك التيك توك؟ يطلب منك ال social security، الضمان الاجتماعي في أمريكا. طبعا أنت لست لا مواطن ولا مقيم وعندكش، ويتم غلق الحساب وكل مجهوداتك من أجل 10,000 متابع والاشتراك، ويغلق الحساب وتضرب كل، يعني أنا ما نضيع لكش وقتك وما نضيع ليش وقتي. وجتني طلبات والله لا تعد ولا تحصى، يعني وما نقدرش نحشمهم، لكن حاول أنك تدرس، حاول أنك تذهب إلى الجامعة، حاول أنك تجيب البكالوريا، حاول أنك تتعلم صنعة تفيدك. يعني الرقص في التيك توك هو يفيد، لكن ليس كما يقولون مصدر عيش دائم، أو في أي لحظة الحساب يغلق في أي لحظة. لذلك والله أعتذر، وراني وضحت لكم، وإن شاء الله الفيديو هذا تنشروه الناس باش تعرف أنه الأمر هذا راهو مستحيل، مستحيل أنه التيك توك والذكاء الصناعي اللي عندهم لا يعرفون أنك مقيم في الجزائر وتعمل فيديوهات من الجزائر. هذا غباء. التيك توك يعرف كل شيء، التيك توك يعرف حتى ماذا اشتريت وأين ذهبت وكيف ومتى وأين. وربي يشفي كل المرضى ويفرج على كل مغبون ويرحم أهلنا في غزة. الأمة العربية المنبطحة تتفرج. والسلام عليكم ورحمة الله وبركاته.